ئۇيغۇرلار ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، بىزنىڭ داۋا تارىخىمىزدا ناھايىتى مۇھىم بىر ئورۇنغا ئىگە. شۇڭا بۇ تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىدە نېمىلەر بولۇۋاتىدۇ؟ بۇنىڭدىن كېيىن نېمە قىلىمىز؟ نېمە قىلىشىمىز لازىم؟ دېگەن تېمىدا بىر ئەركىن مۇزاكىرە قىلساق، سۆزلەشسەك، بۇ يەردە باشقا ئادەممۇ يوق. بىز ھېسسىياتچان مىللەت، تۈركلەرمۇ شۇنداق. سۆزلەيمىز، ۋەدىلەرنى بېرىمىز، چاۋاكلارنى چالىمىز، نېمىلەر بولۇۋاتىدۇ، قانداق كېتىۋاتىدۇ مۇناسىۋەتلەر، بۇنى بىراز راتسىيونەل شەكىلدە، رېئال بىر شەكىلدە مۇزاكىرە قىلساق دەيمەن. ئەمدى بۇ بىزنىڭ خىتاي بىلەن، ھازىرقى خىتاي بىلەن، خىتاي خەلق جۇمھۇرىيىتى بىلەن تۈركىيەنىڭ مۇناسىۋىتى 1971-يىلى 8-ئاينىڭ 5-كۈنى رەسمىي باشلايدۇ ئەمدى دىپلوماتىيەلىك مۇناسىۋەت. ئامېرىكىنىڭ بىر خىتاي مۇناسىۋىتى بىلەن بىرلىكتە تۈركىيەمۇ ئۇ ۋاقتىدا شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭكى ئەزاسى. دىپلوماتىيەلىك مۇناسىۋەت ئۇ ۋاقتىدا باشلايدۇ. 71دە كىسسىنجېرنىڭ خىتاي زىيارىتى بار. ئۇنىڭدىن كېيىن 72دە نىكسون خىتاينى زىيارەت قىلىدۇ. رۇسىيەگە قارشى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى يېقىنلىشىشقا باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەمۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى يېقىنلاشتۇرۇشقا باشلايدۇ. ئەمما 1982-يىلىغىچە بۇ مۇناسىۋەتتە ھېچبىر ئىلگىرىلەش يوق. يەنى ئۇ ۋاقتىدا بىلىسىلەر، 70تىن 80گىچە تۈركىيەدە بىر ئىچ قالايمىقانچىلىق بار. سول، ئوڭ، ئوڭچىلار بىلەن سولچىلار ئوتتۇرىسىدا جېدەل بار، قالايمىقانچىلىق بار. 1980-يىلى 9-ئاينىڭ 12-كۈنى ھەربىي ئۆزگىرىش بولىدۇ تۈركىيەدە. ھەربىي ئۆزگىرىشتىن كېيىن 82دە، 12-ئايدا، بىز ئۇ ۋاقتىدا ئۇنىۋېرسىتېتنى يېڭى پۈتتۈرگەن ۋاقتىمىز بېيجىڭدا، تۈركىيەنىڭ ئۇ ۋاقتىدىكى بىرىنچى رەئىس جۇمھۇرى كېنان ئېۋرەن بېيجىڭگە زىيارەتكە بارىدۇ. بېيجىڭگە زىيارەتكە بارغاندىن كېيىن ئۇ ۋاقتىدىكى ئانا ۋەتەن پارتىيىسى تۈركىيەنىڭ كۆپ تەرەپلىمىلىك دىپلوماتىيە سىياسىتىنى باشلايدۇ. ھەم خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت شۇ ۋاقتىدىن ئېتىبارەن بۈگۈنگىچە تەرەققىي قىلىشقا باشلىدى. ئەمما 90-يىللارنىڭ ئوتتۇرىلىرىغىچە يەنە ئۇ قەدەر قويۇق بىر مۇناسىۋەت يوق. كېنان ئېۋرەندىن كېيىن خىتاينىڭ رەئىس جۇمھۇرى ئۇ زامانكى لى شيەنليەن زىيارەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن جاڭ زېمىننىڭ زىيارىتى بار. ئۇنىڭدىن كېيىن چاۋ شى، لى پېڭ دەيدىغان ئىككى خەلق قۇرۇلتىيىنىڭ باشلىقىنىڭ زىيارىتى بار. خىتاي باش مىنىستىرلىرىدىن جاۋ زياڭ بىلەن جۇ رۇڭجىنىڭ 2010دا زىيارىتى بار. بۇنى نېمە ئۈچۈن بۇنى دېيىش ئېھتىياجى ھېس قىلىۋاتىمەن؟ چۈنكى تۈركىيەنىڭ بىر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە قارىغان ۋاقتىدا، مۇشۇ دۆلەت رەھبەرلىرىنىڭ زىيارىتى قانچە زىچ بولسا، ئۇ دۆلەت ئارىسىدىكى مۇناسىۋەت ناھايىتى يېقىنلىشىۋاتىدۇ دېگەن گەپ. ئەمدى ھازىرغىچە تۈركىيە تەرەپكە قارايدىغان بولساق، رەئىس جۇمھۇرى سۇلايمان دېمىرەلنىڭ زىيارىتى بار. تۇرغۇت ئۆزئال باش مىنىستىر ۋاقتىدا زىيارەت قىلىدۇ. مۇستافا قەلەملى مەجلىس باشلىقى، يىلدىرىم ئاقبۇلۇت، بۈلەنت ئەجېۋىت، ئۇنىڭدىن كېيىن دەۋلەت باغچىلىنىڭ زىيارىتى بار، باش مىنىستىر مۇئاۋىنى، رەئىس جۇمھۇرى ئابدۇللا گۈل، ئۇنىڭدىن كېيىن ئاق پارتى ھاكىمىيەت بېشىغا كەلگەن ۋاقتىدا تېخى رەجەپ تايىپ ئەردوغان باش مىنىستىر بولماستىن بۇرۇن تۇنجى زىيارىتىنى خىتايغا ئېلىپ بارغان. 12-ئاينىڭ 17-مۇ، 20-كۈنلىرى ئىدى. شۇ مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ تۇغۇلغان كۈنى ئىدى. شۇ ۋاقتىدا مەۋلۇت ئوقۇتقان ۋاقتىدا قوجاتېپە مەسچىتىگە كەلگەن. ئۇ ۋاقتىدا مەن رەجەپ تايىپ ئەردوغان بىلەن سۆھبەت ئېلىپ بارغان، مىكروفوننى ئۇزاتقانتىم. شۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان داۋاسى پەقەتلا تۈرك دۇنياسىنىڭ، بىزنىڭ تۈركىيەنىڭ داۋاسى ئەمەس، پۈتۈن تۈرك دۇنياسىنىڭ داۋاسى. ئىسا يۈسۈپ ئالپتېكىن ھەممىمىزنىڭ لىدېرى دەپ تېخىغىچە ئاۋازى بار. شۇ ۋاقتىدا كۆرۈشكەن. ئۇنىڭدىن كېيىن ھەم باش مىنىستىر بولۇش سۈپىتى بىلەن رەجەپ تايىپ ئەردوغاننىڭ زىيارىتى بار، ھەم رەئىس جۇمھۇر بولۇش سۈپىتى بىلەنمۇ خىتايغا زىيارەت ئېلىپ باردى. ئەمما ھازىر نورمال دىپلوماتىك ئىلىشكىگە، دىپلوماتىيەلىك مۇناسىۋەتكە بويىچە خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭ زىيارەت قىلىشى لازىم تۈركىيەگە. تۈركىيەگە كەلمەيۋاتىدۇ. ئەمدى بۇ ماۋۇ ياۋروپا قوشنا دۆلەتلەرگە كەلدى، تۈركىيەگە كەلمىدى. بۇنىڭغا قارايدىغان بولساق، تۈركىيە خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئۇ قەدەر يېقىن دېگىلى بولمايدۇ. ئەمما قامۇ دىپلوماسى دەيدىغان بىر نەرسە بار. ئەمدى بۇ 17-، 18-ئەسىردە فرانسىيەدە چىققان بىر ئۇقۇم بۇ. قامۇ دىپلوماسىدا ئەمدى ھېلىقى شۇ دۆلەتنىڭكى زىيالىيلىرى، ئاخبارات ئورگانلىرى، ئاممىۋى تەشكىلاتلىرى، ھەر خىل قۇرۇلۇشلار بىلەن مۇناسىۋەت قۇرۇش ئارقىلىق ئۆزىنىڭ تەسىرىنى شۇ دۆلەتتە كۈچلەندۈرۈش. بۇنى خىتاي تۈركىيەدە ياخشى قىلىۋاتىدۇ. يەنى بىزنى قورقۇتقان مەسىلە بۇ. بۈگۈن تېخى يېقىندا ئاينا ئاتاتۈرك شەينى، ئىستانبۇل ئايرودرومىنى خىتاي دوستلۇق ئايرودرومىسى دەپ ئېلان قىلدى. بۇ خىل ئىشلار ناھايىتى كۆپ. باغچىلارغا خىتاينىڭ ئىسمىنى بېرىپ، كېيىن ئۇيغۇر، تۈركلەر نامايىش قىلىپ، بۇنى نېمە قىلدى؟ خىتاينىڭكى مۇشۇ 2015 رامازان ئېيى ئىدى. 2015 رامازان ئېيىغىچە بىزگە ھېسداشلىق يۇقىرى دەرىجىدە ئىدى تۈركىيەدە. ئاي شۇ كارستىن ئەدىرنىگىچە ھەممە يەردە نامايىشلار بولدى. 2015 روزا ھېيتنىڭ ئەڭ ئاخىرقى كۈنى ئىدى. سارايدا سايىن ھۆرمەتلىك رەئىس جۇمھۇرىمىز رەجەپ تايىپ ئەردوغان مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ دىپلوماتلىرىغا ئىپتار تامىقى بەردى. ئىپتار تامىقىدا دېگەن بىر گېپى بار. ئىجتىمائىي تاراتقۇلاردا مۇشۇنداق خەۋەرلەر چىقىۋاتىدۇ. بۇ خەۋەرلەر تازا توغرا خەۋەر ئەمەس دېگەن بىر گەپنى قىلدى ئۇ يەردە. شۇ گەپتىن كېيىنلا تۈركىيەدە ئاخبارات ئورگانلىرىدا بىز توغرۇلۇق، بولۇپمۇ مۇشۇ ھۆكۈمەتكە يېقىن چوڭ ئاخبارات ئورگانلىرىدا بىز توغرىدا خەۋەر يېزىش ئازالدى. ئەمما مەن ھەر كۈن خەۋەر ئىزدەيدىغان ئادەم ئەمدى. مەن بۇنى ھېلىقى مۇنداقلارمۇ دېگەن گەپ ئەمەس ئەمدى. بۇ ھەقىقەتەن سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر. مۇشۇ 2015، 2016دا 8-ئاينىڭ 31-كۈنى ئابدۇقادىر ياپچاننى بىر كېچىدە تۇتۇپ ئاپاردى، بىلىسىلەر. 2.5 يىلدەك ياتتى، ھازىرمۇ تۇرۇۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭ تەسىر كۈچىنىڭ قانچىلىك كۆپىيىۋاتقانلىقىنىڭ ئىپادىسى تۈركىيەدە. بۇنى ھېس قىلىۋاتىمىز ئەمدى. شۇڭا بۇنداق بىر ۋەزىيەتتە بۇنىڭدىن كېيىن نېمە قىلىمىز؟ نېمە قىلىشىمىز لازىم تەشكىلاتلار؟ ئالدىمىزدىكى يىللاردا سايلام بولىدۇ. بىز ئەمدى بىر تۈركىيەدە نۇرغۇن ئاممىۋى تەشكىلاتلىرىمىز بار. قانداق قىلىشىمىز لازىم؟ سىياسىي پارتىيەلەر بىلەن بولغان مۇناسىۋىتىمىز قانداق بولۇشى لازىم؟ ئاممىۋى تەشكىلاتلار بىلەن بولغان مۇناسىۋەتنى قانداق ئېلىپ بېرىشىمىز لازىم دېگەندەك، بۇ كونكرېت مەسىلىلەرنى مەنچە مۇزاكىرە قىلىپ، بۇنى بىر قارار ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ھىدايەتۇللا ئەپەندىگە ھوقۇق بېرىلسە، شۇ بويىچە ھەرىكەت قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئۆزى مەسئۇل ھېسابلانمايدۇ. ما خەلق بۇنىڭغا، بىز سايلىدۇق، بىز ھوقۇقنى بەردۇق، شۇڭا پائالىيەتلەرنى مۇنداق قىلىش لازىم دېگەن. شۇڭا تۈركىيە، مەن دېيىشىمنىڭ ھاجىتى يوق، بۈگۈن 22 مىڭ، 23 مىڭ ئەتراپىدا ئىقامەت بىلەن تۇرۇۋاتقان ئۇيغۇر بار تۈركىيەدە. ھەممىمىز مۇشۇ يەردە ئوقۇدۇق، مۇشۇ دۆلەتنىڭ نېنىنى يەۋاتىمىز. بۇ تارىختىن بۇيان پۈتۈن تۈركىي مىللەتلەرگە ئىگە چىقىۋاتقان بىر دۆلەت. پەقەتلا بىز ئۇيغۇرلار ئەمەس، شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن تۈركىي خەلقلەر ۋە بۇرۇنقى سوۋېت ئىتتىپاقىنىڭ ئىچىدىكى تۈركلەرمۇ بېشىغا كۈن كەلسە، ھەممىسى مۇشۇ يەرگە كەلگەن. بىزمۇ مۇشۇ يەرگە كەلدۇق. ھەم قېرىنداش، ھەم دىنداش. شۇڭا ئەمدى بىز بەزىلەر ھېلىقى بىز ھەم دىنداش، ھەم قان قېرىنداش بولغاچقا، تۈركىيەدىن جىق نەرسىلەر كۈتىمىز. ئۇ ئەمەلگە ئاشمىغان ۋاقتىدىلا، ھاي، تۈركىيە ئۇنى قىلمىدى، بۇنى قىلمىدى دەيمىز. ئەمدى بۇنى بىز قانداق تەلەپ قىلىشىمىز لازىم تۈركىيەدىن؟ نېمە قىلىشىمىز لازىم؟ بۇنىڭمۇ بىر يول خەرىتىسى، بۇنىڭمۇ بىر پىلان پروگرامما بولۇشى لازىم دەپ ئويلايمەن. مېنىڭ دېمەكچى بولغانلىرىم بۇ.